Qala Rasulullah sallallahu alaihi wasallam, Garibu wasaddidu wa'lamu annahu lam yanjua ahadin minkum bi amalih. الحديث الذي قبله عن أبي عمرو وعن أبي عمرو وكيل أبي عمرو سفيان بن عبد الله رضي الله عنه قال قلت يا رسول الله قل لي في الإسلام قولا لا أسأل عنه أحدا غيرك قال قل آمنت بالله ثم استقم رواه مسلم. وعن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم قاربوا وسددوا واعلموا أنه لا ينجو أحد منكم بعمله قالوا ولا أنت يا رسول الله قال ولا أنا إلا أن يتغمدني الله برحمة منه وفضل. والمقاربة القصد الذي لا غلو فيه ولا تكسير والسداد الاستقامة والإصابة ويتغمدني يلبسني ويسترني. قال العلماء معنى الاستقامة لزوم طاعة الله تعالى قالوا وهي من جوامع الكلم وهي نظام الأمور وبالله التوفيق إلى آخر ما قال رضي الله عنه وأرضاه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله وسلم على سيدنا محمد الصادق الوعد الأمين. اللهم اخرجنا من ظلمات الوهم واكرمنا بنور الفهم وافتح علينا بمعرفة العلم وسهل أخلاقنا بالحلم واجعلنا من يستمعون القول فيتبعون أحسنه. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، الحديث الأول يقول الله سبحانه وتعالى إن الذين قالوا ربنا الله ثم استقاموا. ماذا الذين يستقيمون بعد إيمانهم بالله، بعد معرفتهم بالله؟ ما الأمر؟ ما الذي يحصل لهم؟ النتيجة تكون إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة. يعني نحن عباد الله سبحانه وتعالى بفضل من الله وكرم منه، بعد إيمانك بالله والاستقامة الملائكة تتنزل عليك. كيف تتنزل على الملائكة؟ هل نحن أنبياء؟ وكأن الأمر يشبهنا بأنهم أنبياء في النص القرآني. تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. شوفوا النتيجة. الأمر يرقينا الله سبحانه وتعالى بنص القرآن من أن نكون عباد نحمل في طياتنا الخبث، أصلنا نطفة قذرة، آخرتنا جيفة نتنة، إلى أمر يصل إلى درجة النبوة. لأن الملائكة لا تنزل على من؟ على الأنبياء بالوحي. فقال إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة. عادة الملائكة عندما تتنزل في المجالس تنزل في مجالس الذكر كما جاء ورد في الأحاديث. ما يحصل سكينة، طمأنينة، خشوع. السكينة اللي ترون أنتم هنا في هذا المجلس نتيجة هذا الأمر، لأن مجالس العلم ومجالس الذكر تحلق الملائكة فيها حتى عنان السماء. ملائكة نحن الآن الأعداد قد يصل إلى 100، لكن ملائكة الرحمن ملايين ملائكة تحلق بهذا المجلس. حلق الملائكة، نحن حلقة واحدة، وملائكة الرحمن حلق حتى عنان السماء. وأين عنان السماء؟ وأين ربنا حتى نحصيه سبحانه وتعالى؟ أي أن الملائكة لا تحصى عددهم في حضورها هذه المجالس، وفي استماعها لهذه المجالس، وفي تسجيل هذه المجالس، وفي سماع كل واحد، وتسجيل كل واحد حاضر، فلان حاضر بالاسم، كل واحد يحضر المجلس مسجل بالاسم. فقال تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا. إذن هناك تحصل طمأنينة، لا تخافوا ولا تحزنوا. إن الذين قالوا ربنا ثم استقاموا تنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة. النتيجة لهذه الاستقامة للإيمان بالله والاستقامة الملائكة تنزل، والبشارة ما هي؟ الجنة. ماذا نريد من ربنا في هذه الحياة؟ يرضى عنا برضاه جنة. هذا هو الأمر، هذا الأمر اللي كله نحن المسلمون وكل الخلائق المسلمين ماذا يريد من الله؟ جنة عرضها السماوات والأرض. من أين تأتي الجنة؟ هذا أبوابها. هذا الباب، هذا الحديث باب من أبواب الدخول إلى الجنة لكل من يؤمن بالله سبحانه وتعالى
ثم يستقر يكون هذا الأمر. طيب ما الأمر؟ الاستقامة ليست بالأمر الهين، ليست بالأمر الهين. كيف؟ الحبيب صلى الله عليه وسلم في النص القرآني في سورة هود قال ثم استقم. الله سبحانه وتعالى يقول له ثم استقم، أمر إلهي في سورة هود. فيقول الحبيب صلى الله عليه وسلم شيبتني هود وأخواتها عليه صلوات ربي. الحبيب صلى الله عليه وسلم الذي غفر له ذنبه ما قدم وما أخر، والذي أوتي جوامع الكلم، حبيب رب العزة والجلال، يقول شيبتني هود وأخواتها. ما بالكم نحن؟ كيف نحن أمرنا إذا كان هو صلى الله عليه وسلم هو الذي شيبته هود وأخواتها؟ ما بالكم نحن؟ كيف وضعنا نحن في مسألة الاستقامة؟ فالاستقامة وردت بإيضاح كما شرح الشيخ قبل قليل. Allah subhanahu wa ta'ala berfirman, Alladzina qalu rabbuna Allah thumma istaqamu. Orang-orang yang beriman, yang menyatakan Tuhan kami adalah Allah, kemudian dia beristiqamah. Lihat bagaimana Allah subhanahu wa ta'ala menyatakan orang yang beriman dan dia beristiqamah. Bagaimana nilai daripada iman dan istiqamah jika bergabung? Tatanazzalu alaihimul malaikah, maka akan turun kepada mereka orang yang beriman dan istiqamah dari itu para malaikat Allah. Tahukah para malaikat Allah itu turun kepada hamba? Itu pilihan para nabi sebenarnya untuk membawa wahyu. Tapi bagaimana orang seperti kita yang hina ini, asal usulnya dari mani, kemudian yang hina seperti kita ini bukan nabi, tapi Allah perintahkan malaikat juga turun. Tatanazzalu malaikah. Nah, turun kepada hamba-hamba pilihan orang yang istiqamah dari itu. Termasuk orang yang hadir majelis ini juga tatanazzalu al malaikah. Mastama'agumun yadhkurunallah illa hafathumul malaikah. Mereka para malaikat ini bukan sedikit yang hadir. Yang hadir di sini mungkin ratusan, tetapi para malaikat ini dikatakan oleh Nabi SAW sampai ananas sama, menjulang sampai ke langit. Bisa dibayangkan berapa jumlah daripada para malaikat tadi itu. Diperintahkan turun untuk menghadiri majelis seperti begini, kumpul bersama kita untuk menyaksikan siapa yang hadir, untuk mencatat siapa yang hadir, untuk menjadi saksi siapa yang hadir. Dan karena itu orang yang menghadiri majelis ini karena bersama malaikat akhirnya mendapatkan rahmat Allah dan sakinah, tumaknina. Disitulah orang yang istiqamah, para malaikat akan berdatangan turun untuk membawa tumaknina dan sakinah ini. Dikatakan kepada mereka, Allah takhafu wala tahzanu. Jangan kamu tadi itu takut, jangan kamu tadi itu susah. Ini hasil daripada istiqamah yang pertama. Kemudian bagaimana? Cukup? Enggak. Wa absyiru bil jannah. Membawa kabar gembira untuk masuk surga. Kita semuanya orang Islam ini beramal, beribadah. Harapan utama adalah masuk surga. Ridho Allah, dan Allah dengan ridhonya dari itu memberikan kepada kita surga. Bagaimana orang istiqamah? Para malaikat diperintahkan untuk menghibur. Wa absyiru bil jannah. Berbahagialah kamu dengan kamu masuk surga. Jannah arduhas samawat wal ard. Ini semuanya hasilnya surga, tumaknina, tidak takut, tidak susah, karena al-istiqamah. Urusannya enggak gampang istiqamah. Bagaimana Allah SWT merintahkan kepada Nabi, fastaqim kama umirta. Istiqamahlah kamu wahai Muhammad sebagaimana diperintahkan oleh Tuhan kamu. Diriwayatkan bahwa Nabi SAW beruban itu adalah karena di dalam surat Hud tadi itu ada perintah fastaqim kama umirta. Mikir istiqamah ini sampai akhirnya membuat Nabi itu menua, menjadi tua, tampak tuanya dengan uban. Nah, tapi ubannya enggak penuh Nabi itu, hanya cuma 11 atau beberapa puluh rambut aja yang beruban. Ketika ditanya, ada seorang yang bertanya dalam mimpi, tapi itu riwayat hadis,
Kenapa ya Rasulullah sallallahu alaihi wasallam kamu tadi itu menyatakan syayyabatni Hud wa akhawatuha? Yang membuat aku gelisah, resah tadi itu ada, membuat aku tua itu adalah surat Hud dan yang semisal dengan surat Hud. Kenapa? Karena di surat Hud itu ada perintah fastaqim kama umirta, perintah untuk istiqomah, itu yang menjadi aku kepikiran. Nah, ada lagi menyatakan karena di surat-surat itu Allah menceritakan tentang adab-adab umat-umat yang dahulu, khawatir Nabi sallallahu alaihi wasallam. Tapi ada yang menyatakan itu karena perintah istiqomah. Ini urusannya nggak gampang. Ini urusannya besar. Karena itu pahalanya juga Allah Subhanahu wa taala berikan besar. في الحديث الذي فيه جوامع الكلم للحبيب صلى الله عليه وسلم بدأ بالإيمان بالله، والاستقامة لا تكون إلا بعد الإيمان بالله. كيف يستقيم العبد في عبادته في منهج الإسلام في الطريق إلا بعد أن يكون آمن بالله. والإيمان بالله سبحانه وتعالى يتطلب منا معرفته سبحانه وتعالى، ومعرفة الله سبحانه وتعالى هذا الهدف الأساسي من إرسال الله للأنبياء. الله سبحانه وتعالى أرسل رسل، إن أرسلنا إليكم، أرسل إلينا الأنبياء وأرسلنا محمد صلى الله عليه وسلم من أجل يعرفنا بالله. الأمر أنه يعرفنا بالله. متى عرفت الله سبحانه وتعالى معرفة حقه هنا يحصل الإيمان. ومعرفة الله سبحانه وتعالى بماذا؟ ما تتطلب؟ تتطلب حسن العبادة حتى يحصل الاستقامة. تتطلب حسن العبادة، معرفة الله، أن تعرف الله بأسمائه وتعرف الرب هذا الذي توقف بين يديه وتعبده 5 مرات في اليوم، توقف بين يديه وتصلي وتصوم وتحج امتثالا لأمره في الإسلام، لأركان الإسلام. هذا الأمر معرفة الله، مرتبط بمعرفة الله. ومعرفة الله سبحانه وتعالى كما سمعتم في الشرح السابق لسورة الفاتحة، الفاتحة ركن من أركان الصلاة. الذي لا يستطيع أن يقرأ الفاتحة أو يخل في قراءة الفاتحة فقد تبطل صلاته. الذي يلحن بقراءة الفاتحة بحرف من حروفها قد تبطل صلاته بسبب اللحن في سورة الفاتحة. يتعلم تلاوة الفاتحة، رتل القرآن ترتيلا. ثم الفاتحة من بدايتها إلى اهدنا الصراط المستقيم إلى الآية هذه حمد وثناء. أنت تبدأ ما دام تعرف الله تبدأ تحمد الله وتثنيه عليه، تعرف من هو الرحمن ومن هو الرحيم كما المشايخ الحباب شرحوا لكم. الآن في الوسط سورة آية اهدنا الصراط المستقيم، اهدنا الصراط المستقيم، وكأن سورة الفاتحة تحمل هذا المعنى اللي موجود في هذا الحديث. في البداية معرفة الله، حمد وثناء لله، لأنه ما يحمد الله ويشكره للذي يعرفه أبدا. واحد ما يعرف الله كيف سيثني عليه؟ تثني على من؟ إذا لم تعرف هذا اللي تثني عليه تنزهه تقدسه تعظمه، هذا الرب الموجود، كيف ستثني عليه؟ كيف تؤمن به؟ فالأمر اهدنا الصراط المستقيم. قبل اهدنا الصراط المستقيم ماذا؟ إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين، يعني أنت بعد أن تحمد الله وتثني عليه تعبد الله عبادة حقا. من أين يأتي ذلك؟ العلماء يقولون بأنه الكتب المنزلة جميعا تنزلت في كلها جمعت في أربعة الكتب: التوراة والإنجيل والزبور والفرقان. الكتب السابقة 124 ألف كتاب كذا جمعت بهذه الأربع. والأربع الكتب هذه التوراة والزبور والإنجيل والفرقان جمعت جميعها في القرآن الكريم، هذا اللي ينزل على سيدنا محمد. القرآن شامل لكل الديانات السابقة، لكل الكتب السابقة، خلاصة الديانات السابقة مثل ما محمد صلى الله عليه وسلم خلاصة الأنبياء، القرآن خلاصة الكتب كلها. سيدنا محمد خلاصة الأنبياء كلها وخاتمهم، والقرآن كذلك. ولذلك النبي صلى الله عليه وسلم يقول: أوتيت القرآن ومثليه معه أي ضعفيه للقرآن. ولذلك كلام الحبيب صلى الله عليه وسلم كما سمعتم من القرآن، كل الأحاديث النبوية عليه الصلاة والسلام أصلها من القرآن. لكن الذي لا يعرف القرآن ما يستطيع يستنبط هذا الأمر ولا يستطيع يشرحه. هذا الإمام النووي من أجل العلماء السوري اللي موجود في نوى يعني اجتهد. كان الإمام النووي يعني عمره قضاء 35 سنة
يعني ألف كتب أكثر من عمره، ألف كتب يضاعف عمره، وكان لا يأكل في اليوم إلا وجبة واحدة. متى؟ أثناء الأسحار للصيام، يأتي له والده بطعام فيأكل من كثرة المداد وهو يكتب، من كثرة ما هو مشغول بالكتابة والتأليف. فكان أثناء الفجر قبل السحور يتسحر، يأتي له بطعام يأكل من الطعام هذا، فيأكل الطعام وينوي الصيام. واصل وكتب وألف لنا هذه الكتب، من ضمنها رياض الصالحين من أجل كتب الأحاديث. وكان الطعام إذا جاء أتى أبوه يسأله من أين الطعام يا والدي، فإذا كان من مكان غوطة دمشق فيها مشبوه يتحرى لا يأكل الطعام، يتوقف ولا يأكل الطعام ويصوم. هذا الإمام النووي. Kalau kita lihat perintah istiqamah itu adalah setelah iman. Karena enggak ada istiqamah tanpa dasar iman. Dan iman itu harus diterjemahkan dalam istiqamah. Nah, itu kita lihat bagaimana di hadis Rasulullah sallallahu alaihi wasallam. Seperti diterangkan tadi surat Al-Fatihah misalnya. Surat Al-Fatihah. Ini surat Al-Fatihah, kalau kamu teliti dari awalnya semuanya hamad wa tsana. Istiqamah ini akan muncul, iman itu akan ada kalau ada kenal dengan Tuhan, ma'rifatullah. Enggak mungkin seseorang tadi itu beriman tanpa ada ma'rifah. Harus ada ma'rifatullah. Mengenal Allah Subhanahu wa taala baru akan menjadi kekuatan iman. Dari kekuatan iman itu diperintahkan kita untuk menjaga dengan istiqamah. Kita lihat surat Al-Fatihah. Bagaimana pertama kita harus mengenal Tuhan kita. Pertama, alhamd wa tsana. Alhamdulillahi rabbil alamin, arrahmanir rahim, maliki yaumiddin. Itu semuanya adalah tsana. Itu adalah semuanya hamd. Mana mungkin orang akan mensyukuri Tuhannya kalau enggak kenal dengan Tuhannya? Enggak akan wujud. Enggak akan ada pensyukuran kalau enggak kenal dengan Tuhannya. Enggak ada memuji tanpa tahu. Setelah kenal dengan Tuhan, maka dia benar-benar akan mentauhidkan Allah dan tidak menyembah kecuali kepadanya. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Terus demikian, kemudian setelah itu ihdinas siratal mustaqim. Inilah jalurul istiqamah. Mengikuti jalannya para anbiya, mengikuti jalannya para rasul. Surat Al-Fatihah yang diterangkan tadi itu luar biasa. Kitab-kitab yang Allah berikan kepada seluruh para nabi, Al-Wah yang diberikan kepada seluruh para nabi, itu Allah ringkas ada di 4 kitab. Taurat, Zabur, Injil, dan Al-Quran. Semua kitab tadi itu diringkas ada di Al-Quranul Karim. Al-Quranul Karim adalah ringkasan seluruh kitab-kitab para nabi. Sebagaimana Nabi Muhammad inti daripada seluruh para nabi, Al-Quranul Karim inti daripada seluruh kutub Al-Munazzalah. Kemudian surat Al-Quran ini semuanya diringkas ada di suratul Fatihah yang kamu baca setiap sholat tadi itu. Ada di situ ada ma'rifatullah, ada di situ ada tauhid, ada di situ jalur untuk mengikuti jejak para anbiya, yaitu al-istiqamah tadi itu. Karena itu benar-benar pelajari dengan bagus, jangan sampai salah apalagi batal. Kemudian beliau menceritakan bagaimana Imam Nawawi. Imam Nawawi ini bagaimana beliau itu menjaga tafsir, menjaga hadis, menjaga ilmu-ilmu yang lainnya, sampai beliau ini enggak ada waktu kecuali digunakan untuk itu. Maaf, untuk makan aja harus bergelut dengan tinta. Tidak ada makanan yang masuk ke mulutnya kecuali berbarengan dengan tulisannya. Sehingga ketika Imam Nawawi tadi itu umurnya 30 sekian tahun, jumlah kitab karangannya lebih banyak daripada umurnya. Itu semuanya karena apa?
Karena benar-benar melihat ajaran Islam ini adalah luar biasa yang harus dilestarikan. Karena itu kita di dalam menjalani istiqamah tadi itu, kita harus mendahulukan iman, dan iman itu akan terjadi adanya ma'rifah kepada Allah Subhanahu wa ta'ala. Wal Qur'an al-Karim jaa jami'an li hadhihi al-kutub al-arba'ah. Wa surah al-Fatihah jama'at al-Qur'an kulluh. Surah al-Fatihah as-sab'a al-mathani jama'at kull al-Qur'an. Wa ayat iyyaka na'budu wa iyyaka nasta'in, iyyaka همزة القلق تبدأ إياك من هنا من الحنجرة تطلع عندما يقرأ الإنسان إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين جمعت الفاتحة، أي أن كل الكتب كلها القرآن كله موجود في كلمة إياك نعبد وإياك نستعين. طيب، إياك نعبد وإياك نستعين هذه العبادة هي الإيمان، وإياك نستعين هي التوكل، أي أنك عندما تقف أمام الله تكون واقف أمام رب العزة والجلال تسليم مطلق، تسلم لله تسليم مطلق، لأنك واقف أمام رب العزة والجلال بأنك أنت الرب، أنت المعبود وأنت المستعان، تسلم بذلك الأمر، كل أمورك تسلمها لله سبحانه وتعالى، فتقول إياك نعبد وإياك نستعين. بعد هذا التسليم من المسلم، من المصلي، من القارئ للقرآن والفاتحة، ما الذي يحصل؟ ينتقل إلى أمر آخر، يقول ذاك لي ولعبدي ما أسأل. الله سبحانه وتعالى كما قال الحديث يقول ذاك لي الثناء، كل هذا لله سبحانه وتعالى، وبعدها يدخل ولعبدي ما سأل. ماذا تسأل؟ اهدنا الصراط المستقيم. من كرم الله سبحانه وتعالى علينا الذي يتمعن في القراءة وأثناء العبادة أن الله سبحانه وتعالى جل شأنه وعظمته يجري على ألسنتنا أن نقول اهدنا الصراط المستقيم. كيف يا رب تجعل نحن نطلبك؟ بل طلب بشكل أمر، اهدنا الصراط المستقيم، طلب بشكل أمر. نحن الفقراء يا رب نطلبك بشكل أمر، سبحان الله، اهدنا الصراط المستقيم. فهل كل مصلي، كل مسلم، كل مؤمن، كل من يقرأ القرآن يستشعر هذا الأمر، يتذوق بأنك تقول يا رب تطلبه اهدنا الصراط المستقيم، طلب بأمر، اهدنا، ما تقول اهدنا يعني خرجنا، اهدنا الطريق. ونحن الأمر الله سبحانه وتعالى بكرمه منه للمسلم للمصلي أن يقول اهدنا الصراط المستقيم. هذا لعبدي والعبد ما سأل. إذن سألت اهدنا الصراط المستقيم، ما النتيجة؟ أردت من الله سبحانه وتعالى يهدينا، يهديك إلى فين؟ إلى الصراط المستقيم. هذا معنى الحديث، أن الله سبحانه وتعالى يطلب من الله سبحانه وتعالى أن يهديك الصراط المستقيم. الحديث الذي جمع جوامع الكلم به حديث صلى الله عليه وسلم من أحاديث الجمة في هذا الذي رواه الإمام مسلم في الاستقامة، جمعت في هذه، في الآية هذه، اهدنا الصراط المستقيم. يا رب نحن نطلبك أن تهدينا صراطك المستقيم. على كف، على أي أمر، على كيف يهدينا الصراط المستقيم؟ قال صراط الذين أنعمت عليهم. إذن النتيجة صراط الاستقامة على أي نهج، كما جاء في الحبيب صلى الله عليه وسلم، في الحديث الحبيب صلى الله عليه وسلم كان يخط النبي صلى الله عليه وسلم خط طريق، يقول هذا الطريق، هذا المنهج. والخطوط المتفرعة هذا طرق الشيطان والهوى، هذا الطريق الاستقامة أي طريق حق مستقيم معتدل ماشي حق وسط ماشي بدون اعوجاج. هذا الخط، فكان يخط النبي صلى الله عليه وسلم هكذا، يضع العود ويضع في الأرض ويخط ويقول هذا طريق الاستقامة، هذا طريق الحق، هذا سبيل المنهج، وما دونه اعوجاج للشيطان، والذي يتخطفهم الشيطان هذا من يخرجوا إلى طريق غير طريق الحق. فإذن اهدنا الصراط المستقيم، النتيجة صراط الذين أنعمت عليهم. Kalau kita masih ke dalam surat Al-Fatihah, Nabi Sallallahu Alaihi Wasallam menjadi inti daripada seluruh para nabi. Surat Al-Fatihah ini adalah mengumpulkan Al-Quran semuanya. Dan inti daripada surat Al-Fatihah ada di Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Hanya kepadamu ya Allah aku beribadah.
Hanya kepadamu ya Allah aku memohon pertolongan. Iyyaka na'budu itu adalah lambang dasar iman. Hanya kepadamu ya Allah aku beribadah, ikhlas, iman ada di situ. Wa iyyaka nasta'in tawakkul. Itu adalah gambaran orang tawakal. Hanya kepadamu ya Allah aku memohon pertolongan. Artinya engkau Tuhan yang aku imani dan aku pasrahkan kepadamu untuk menolong aku. Aku enggak berdaya. Wa iyyaka nasta'in. Lihat bagaimana Allah Subhanahu wa taala memberikan aturan, memberikan bimbingan kita dari ayat itu. Kenali Tuhan kamu, nikmat-nikmat Tuhan kamu sehingga kamu memujinya. Bagaimana Tuhan kamu kehebatannya sehingga kamu memuji Tuhan kamu, cinta kepada Tuhan kamu dan tidak beribadah kecuali dengan Dia dan pasrahkan diri kamu, mohonlah selalu pertolongannya. Setelah kamu menjadi orang yang pasrah, yang hanya kepada Tuhan kamu beribadah, maka Allah Subhanahu wa taala merintahkan kamu untuk meminta. Allah Subhanahu wa taala berfirman dalam hadits qudsi bahwa surat Al-Fatihah itu mulai awal sampai iyyaka na'budu wa iyyaka nasta'in hadali wa li 'abdi masal. Ini adalah untukku yang diberikan oleh hambaku, memuji aku, pasrah kepada aku, hanya menyembah kepada aku. Sekarang untukmu wahai hambaku, apa yang diminta? Aku Allah akan memberi. Kamu sudah memberikan pujian kepada aku? Kamu sudah menghaturkan syukur kepada aku? Kamu sudah mengimani aku? Sekarang apa yang kamu minta aku akan berikan. Bagaimana Allah Subhanahu wa taala mengajarkan kita ihdinas siratal mustaqim. Untuk kita minta kepada Allah, ya Allah bimbinglah aku untuk bisa meniti jalan yang lurus. Inilah intinya daripada istiqamah dari itu. Meniti jalan yang lurus. Subhanallah. Allah Subhanahu wa taala menjadikan kalamnya untuk mengalir, untuk berjalan ada di mulutnya makhluk seperti kita untuk minta kepadanya. Allah membimbing kita untuk minta kepadanya. Padahal itu kalamullah ya. Tapi bagaimana kalamnya Allah itu membimbing kita untuk memohon kepadanya, dibimbing. Minta kamu untuk bisa meniti jalan yang lurus. Inilah istiqamah. Jalan yang lurus. Ihdinas siratal mustaqim. Karena itu Nabi SAW menggambarkan manusia itu harus meniti jalan yang lurus. Digaris sama Nabi. Kemudian di samping-sampingnya ada awarid, ada penghalang-penghalang. Ini jalannya setan, ini ada musibah, ini ada macam-macam dah. Ada dunia, ada pikiran macam-macam. Kamu jangan mau dihalangi, tetap jalan yang lurus. Ini istiqamah ini. Sampai ajalnya kamu. Inilah yang diminta ihdinas siratal mustaqim. Karena itu istiqamah ini adalah selalu kita minta pada setiap salatnya kita. Istiqamah ini adalah selalu kita minta pada salatnya kita. كيف يعرف المسلم أنه هدي إلى الصراط المستقيم؟ ما الطريقة؟ عندما يوقف أمام الله سبحانه وتعالى ويقول الله أكبر، ترك كل ما سوى الله أكبر، خلاص دخل مع من؟ مع الله أكبر. ما سوى الله أصغر، ما سوى الله فاني، ما سوى الله لا شيء، الله كل شيء، لا شيء سوى الله سبحانه وتعالى. كل شيء سوى الله فاني، ويبقى وجه ربك ذو الجلال والإكرام، وكل شيء فان ولا هو إلا هو سبحانه. إذن عندما توقف أمام الله تقول الله أكبر. النتيجة كما جاء في الحديث عندما تقول الله أكبر الله سبحانه وتعالى ماذا يقول؟ يقول للملائكة ارفعوا عن عبد الحجاب، دخلت في الحضرة الإلهية. ها هي. هذا نوع من أنواع الاستقامة. النوع الثاني أو من أنواع الاستقامات أن الله سبحانه وتعالى يهديك. كيف يهديك؟ دخولك إلى مجلس العلم وحضورك في هذا الوقت نوع من أنواع الهداية، نوع من أنواع الاستقامة. من الذي هداك؟ الله. سهل الطريق، سهل لك الأسباب، المواصلات، القيام، جسمك، عقلك، روحك تتوجه تحضر بعقلك بقلبك بجسدك. الله هيأ لك هذه الأسباب كلها. ليس دخولك إلى المجلس بالسهالة، لا، ليس دخول المجالس بالسهالة أبد. الله سبحانه وتعالى يرعاك رعاية خاصة ويهيئ لك أسباب كثيرة جدا
منها أن تقوم الفجر مبكرا، منها يهيئ لك السيارة، يهيئ لك وسيلة المواصلات، يهيئ لك الطريق، يبعد عنك الأعداء، يبعد عنك الشياطين، يصرف عنك الحوادث، جسدك محفوظ لا تمرض، عقلك تحضر وأنت تسمع بأذنك، ترى بنظرك، تتلقى أنوار العلوم من مشايخ، من أهل العلم. العلوم لا تأتي من الكتب ولا من السيديهات. إذا كانت الاستقامة تأتي من الكتب أو من السيديهات، كلنا اشترينا سيدي وفلاش وحفظنا القرآن بس سيدي والفلاش، وهذا الكتب رياض الصالحين والأمهات والقرآن حفظناها وضعناها في الجيب، الحمد لله أنا عالم، انتهى الأمر. لا لا لا، العلم لا يأتي كذا، العلم يأتي من صدور العلماء. حبايب بين أيديكم تلقوا العلم من سندا متصل إلى الحبيب الأعظم صلى الله عليه وسلم، والحبيب صلى الله عليه وسلم تعلم العلم عن ربه، عن سيدنا جبريل. تلقوا ساداتنا العلماء آل البيت بالسند المتصل الآن وصل إلى شيخكم، والآن هو يلقنكم. ما هو الأمر؟ نور، والنور لا يهدى لعصي. هذه استقامة، أنت يقذف في قلبك النور ولا تعرف، لأن النور أمر معنوي لا تراه، لكن ستراه في المستقبل، ستراه في الجنة، ستراه بأنه كما قال في الحديث صلى الله عليه وسلم: من سلك طريقا يبتغي فيها ويرتقي فيها علم سهل الله طريقا للجنة، يسر له طريقا للجنة، فتح لك طريق تدخل الجنة بسبب حضورك لمجلس العلم. فهذا من أنواع الهدايات، من أنواع الهدايات أن الفجر يؤذن وأنت صاحي تصلي، من أنواع الهدايات أن التهجد وأنت تصلي، أن هذه كلها أنواع من هذا، لكن لا يغتر. لماذا؟ النبي صلى الله عليه وسلم قال: شيبتني هدى. نرجع الأول لنا محمد بن عبد الله، ما أغتر. قال: إنه لا يضام على قلبي فأستغفر في اليوم الليلة 70 مرة. هو صلى الله عليه وسلم عليه الصلاة والسلام. Tadi dikatakan ihdinas shiratal mustaqim, berilah petunjuk jalan yang lurus. Tahukah kamu yang dimaksud berilah petunjuk? Petunjuk di sini adalah untuk menyampaikan kamu tadi itu ke jalan yang lurus dan sampai kepada Tuhan kamu, yang disebut dengan istiqamah tadi itu. Contoh, kamu sholat, ketika kamu menyatakan Allahu Akbar, kamu mengagungkan Tuhan kamu, maka hendaknya kamu larut dalam pengagungan terhadap Tuhan kamu. Tidak kamu tadi itu menghargai yang lebih daripada selain Tuhan Allah subhanahu wa ta'ala. Maka disitulah adalah tariqul hidayah. Itu adalah jalur hidayah dari Allah subhanahu wa ta'ala untuk kamu tadi itu sampai kepada Allah subhanahu wa ta'ala. Bagian daripada hidayah yang lainnya, kamu hadir ada di majelis ini, nggak gampang. Kamu pagi harus siap-siap, kamu harus mandi, kamu harus menyediakan mobil atau sepeda motor atau kendaraan, kamu harus keluar, kamu mungkin ada yang berjalan, mungkin ada kena gerimis, ada macam-macam, ada rintangan di jalan, tapi kamu menyempatkan hadir. Subhanallah, ini hidayah. Inilah hasil ihdinas shiratal mustaqim yang kamu minta dari Allah subhanahu wa ta'ala. Ini nggak gampang. Kamu mendapatkan ilmu ada di sini, kamu harus paham, ilmu itu bukan di kitab ini. Ilmu itu bukan ada di VCD. Ilmu itu yang kamu ambil dari guru. Itu ilmu. Nah, kalau kitab ini dijual di toko, VCD itu bisa kamu jual ada di toko. Lah kamu itu berarti nggak perlu belajar nanti. Khalas nanti beli kitab alim ya. Bukan itu. Ilmu itu yang kamu ambil daripada guru. Itulah ilmu. Karena itu orang-orang tua kita, ini Imam Nawawi, itu dari guru-gurunya sampai kepada Nabi, dari Jibril, dari Allah subhanahu wa ta'ala. Ada rentetannya, bukan dari kitab aja, bukan dari VCD. Itu bukan ilmu itu. Karena itu nanti akhirnya bisa berkilah dengan macam-macam. Mentafsiri Quran semaunya sendiri, mentafsiri hadis semaunya sendiri, itu bukan ilmu. Baik. Ini semuanya akan menghantarkan kamu ke surga. Tapi kan dikatakan orang istiqomah akan mendapatkan surga sesuai dengan apa yang dikatakan oleh Nabi, man salaka tariqan yaltamisu fihi ilman sahalallahu lahu tariqan ilal jannah. Siapa orang yang berjalan satu jalan untuk mencari ilmu, digampangkan jalannya untuk menuju surga Allah subhanahu wa ta'ala. Ini hidayah yang kamu dapatkan tadi itu dari Allah subhanahu wa ta'ala. Ini hasil daripada doanya kamu, ihdinas shiratal mustaqim. Kemudian apa yang tadi? Isil akhir.
Hidayah, tariqul hidayah. Ini yang terakhir. Hah? Karena itu hidayah yang kamu dapatkan tadi ini adalah betul-betul nampak semuanya. Kemudian ilmu ini dikatakan nur. Ilmu ini bukan pembahasan, ilmu ini nur. Nur ini nggak nampak sekarang memang. Cahaya bukan cahaya ini, bukan cahaya matahari. Itu cahaya yang akan mengantarkan kamu surga. Dan itu tidak diberikan kecuali orang-orang khusus. La yuhda fa innal ilma nurun wa nurullah la yuhda li'asi. Ilmu itu adalah cahaya yang tidak diberikan kecuali orang yang taat, orang pilihan, enggak diberikan sama orang yang maksiat kepada Allah Subhanahu wa taala. Karena itu bukan pembahasan, bukan ceramahnya kamu itu ilmu, tapi nur yang ada pada diri kamu. Jadi itu yang nantinya akan nampak setelah kamu meninggal dunia, akan menghantarkan kamu ke surga Allah Subhanahu wa taala. والذي يريد أن يقيس الاستقامة فيه يحاسب نفسه بعد عودته من الصلاة أو من العمل أو في الليل، يقوم يحاسب نفسه: هل بعد إيداء الفروض التي هي واجبة أديت السنن؟ من علامة الاستقامة أن تستقيم كما أمرت، كما أمر الحبيب صلى الله عليه وسلم: ما آتاكم الرسول تستقيم على نهج الحبيب صلى الله عليه وسلم الذي رسلنا. فهل أديت السنن؟ إيداءك للسنن كذلك من علامة الاستقامة، لأن هناك كثير من الناس يتساهل في السنن، يتساهل في الآداب، وتساهلك في الآداب يؤدي أن تمحى السنن الفروض السنن، وتساهلك في السنن تعرف أنك قدك لا تؤدي الفروض، لا تقوم بإيداء الفروض بسبب تساهل السنن. إيداء السنن النبوية صلى الله عليه وسلم هي سبب للاستقامة، هي سبب للنجاح، هي سبب دخولك الجنة كذلك، لأنه شفاعة النبي صلى الله عليه وسلم لمن يشفع؟ لمن يمتثلون لأمره صلى الله عليه وسلم. أما الذين لا يؤدوا السنن ويتساهلون، هذا يتساهل في أمره ولا يحاسب نفسه، فكيف ستحصل له استقامة؟ إذن فقال: اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. من هم يا رب الذين أنعم عليهم الله؟ من هم الذين أنعمت عليهم؟ من النبيين والصديقين والشهداء والصالحين. الأربع الأصناف هذا ما في لا فرعون ولا قارون اللي عنده مال ولا فلان ولا سين ولا صاد، لا أصحاب المال ولا أصحاب السلطان ولا أصحاب الجاه، لا، هذم النبيين الصديقين الشهداء الصالحين. الأربعة هؤلاء الأصناف هذم الذي أنعم الله عليهم، وكل واحد يتمنى منهم. الإذن من أجل أن تستقم تمنى أن تكون تحصل على، إذا لم تحصل على درجة النبوة، مع أن النبي صلى الله عليه وسلم يقول: علماء أمتي كأنبياء بني إسرائيل، درجة علماء أمتي كأنبياء بني إسرائيل، إذا استقام عالم يكون كأنبياء بني إسرائيل. إذا ما استطاع تحصل على درجة النبوة بالاستقامة، ما الأمر؟ الصديقية الكبرى كل واحد منا يتمناها. الله ليس الله بعزيز، الله سبحانه وتعالى غني، لو أعطانا كلنا الصديقية الكبرى وأدخلنا كلنا وجعلنا كلنا أنبياء لن يدخل في الأمر شيء، إلا أن بعد محمد بن عبد الله ما عاد في نبوة، ختمت النبوة. لكن ما بعد النبوة ممكن أن تحصل الصديقية الكبرى. كل واحد منا باجتهاد، قيام ليل، استقامة، تمنى الله، اطلب من الله أن يرزقك الصديقية الكبرى. الصديقة الكبرى ليست إلا كانوا الصديقين اللي في عهد الصحابة، الآن قائمة في حالنا هذا. كل واحد منا يتمناه، بل يطلب الله. أنت تطلب من كريم، أنت ضعيف، لكن بهمتك، بنيتك، بصدقك مع الله سبحانه وتعالى، بإخلاصك بالعمل، اطلب الصديقة الكبرى. ما حصل الصديقة، اطلب الشهادة، والشهادة العلم، كما جاء في الحديث: مداد العلماء يعادل أو أفضل من إيش؟ دماء الشهداء. العلم أي درجة. والصالحين، مجالسنا مع الصالحين، حضورنا مع الصالحين، مجالس الذكر، حضرات البارحة اللي حضرناها، هذه كلها دلالة الصلاح. لا يدخل مع الصالحين إلا صالح، ولا يعرف الولي إلا ولي، ولا يعرف الصالح إلا صالح. فإذا الله سبحانه وتعالى الذي لا يريد الصلاح ما يدخل مجالس الصالحين، لا يستطيع أبد، حاشا وكلا. واحد ما أراد الله بالصلاح أو ما هو صالح ما يدخل. لكن كذلك الأمر، لا يغتر واحد، يرجع إلى الأصل وهو سيدنا محمد ويستغفر ويعود، والحمد لله رب العالمين. Karena itu beliau menerangkan tadi
manusia hendaknya mengkoreksi setiap saatnya dirinya. Sudah melaksanakan istiqamah apa enggak? Contoh sholat misalnya. Sholat kamu itu kalau ingin istiqamah, fastaqim kama umirta, ya yang diperintahkan Nabi juga jangan ditinggalkan, sunnah-sunnahnya kamu kerjakan. Kamu jaga sampai sunnah-sunnahnya, sampai seadab-adabnya, sempurna, itulah istiqamah. Wah, karena sunnah ditinggalkan, jangan, bahaya loh itu. Kalau sudah kamu meremehkan sunnah, sebentar lagi yang wajib kamu akan tinggalkan. Kamu akan remehkan. Tapi kalau kamu betul-betul menjaga yang sunnah pun yang wajib, akan lebih sempurna nantinya. Untuk istiqamah, sunnah adab ini jangan sampai ditinggalkan. Tuh lihat bagaimana. Kemudian termasuk ihdinas siratal mustaqim. Mengharap jalan yang lurus, jalannya siapa? Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Jalannya orang yang Allah beri nikmat. Siapa mereka? Faulaika ma'al ladzina an'ama 'alaihim minan nabiyyin, para nabi. Itu orang yang diberi nikmat. Was-siddiqin, orang-orang siddiqin, orang-orang para aulia. Wasyuhada, orang yang mati syahid. Was-salihin, dan orang yang saleh. Inti jadi orang, mintalah untuk menjadi orang dikasih nikmat oleh Allah. Kalau untuk jadi nabi nggak mungkin, karena dengan Nabi Muhammad sudah ditutup seluruh para nabi. Jangan berharap satupun untuk jadi nabi, nggak ada. Tapi yang lainnya, as-siddiqin bisa, asyuhada bisa, as-salihin bisa. Jalurnya ada untuk jadi siddiqin, syuhada dan salihin. Kita akan koreksi yang ada sekarang ini. As-siddiqin, untuk menjadi para aulia Allah. Jangan heran kalau Allah itu menjadikan kamu wali. Seluruh jadikan wali itu bukan berarti berat bagi Tuhan. Siapapun bisa untuk mendapatkan menjadi siddiqin, mendapatkan martabat siddiqi al-kubra. Siapapun bisa. Kenapa enggak? Asal kamu mau, Allah akan kasih. Jika Allah berkehendak, Allah akan kasih. Jika kamu itu adalah lurus jalannya, Allah akan kasih. Enggak ada yang berat bagi Allah SWT untuk memberikan itu semuanya. Wasyuhada, kamu tahu, mati syahid. Di antaranya adalah mempelajari ilmu yang kamu pelajari sekarang ini, termasuk ini adalah pintu untuk mati syahid. Sehingga dikatakan yuzanu midadul ulama bidima'i syuhada. Fatarjahu midadul ulama ala dima'i syuhada. Ditimbang tintanya ulama dengan darahnya orang yang mati syahid. Yang di medan pertempuran. Ternyata lebih berat di sisi Allah tintanya ulama daripada darahnya orang mati syahid. Kamu bisa mati syahid karena ilmu. Kemudian as-salihin, majlis. Ini adalah majlis yang baik. Enggak mungkin kamu akan bergabung di majlis yang baik, kamu bukan orang soleh. Ini pertanda kamu orang yang soleh. Duduk bersama orang yang soleh, itu adalah pertanda kamu golongan orang soleh. Enggak mungkin Allah akan menggiring orang yang tidak soleh untuk akrab dengan orang yang soleh. Enggak ada. Enggak ada ceritanya. Semua itu akan dikumpulkan dengan yang sejenis. Nah, ini adalah termasuk bagian daripada istiqamah yang kamu dapatkan tadi itu. Karena itu, kita ketika membaca, kita ketika itu koreksi. Lihat Nabi Muhammad SAW. Mengkoreksi diri sampai beliau tadi itu beristighfar setiap hari 70 kali. Sampai 100 kali. Dikoreksi begitu. Lah kita kan enggak udah merasa bagus terus. Lah kapan kita akan bisa meniti jalurnya mereka? Para nabi itu koreksi terus dirinya. Kemudian diteliti terus amalnya. Inilah istiqamah. Membawa istiqamah ini enggak gampang, karena itu membuat Nabi sallallahu alaihi wasallam sampai menua, syayyabatni Uhud wa akhwata. Inilah perintah istiqamah yang dimaksud tadi itu. Wallahu a'lam. Atil kasidah.
بشر فؤادك بالنصيب الوافي من قرب ربك واسع الألطاف الواحد الملك العظيم فلذ به واشرب من التوحيد كاسا صافي وشهد جمالا أشرقت أنواره في كل شيء ظاهرا لا خافي وعلى منص الجمع قف متخليا عن كل فان للتفرق نافي والباس لرب العرش في أقداره ثوبا من التسليم وفي ضافي واستغفر ربك كل هم إنه سبحانه البر اللطيف الكافي واسأله أن يلبسك ثوب إنابة وهداية وسلامة وعوافي واشكر على النعماء واصبر للبلاء وتحل بالإفضال والإنصاف واستسحب التقوى وكن ذا همة وفتوة وأمانة وعوافي وأنب إلى دار الكرامة والبقاء وعن الدنية كن أخي متجافي والزم كتاب الله واتبع سنتان وقد هداك الله بالأسلاف أهل اليقين لعينه ولحقه وصلوا وثم جواهر الأصداف
راح اليقين أعز مشروب لنا، فاشرب وتب واسكر بخمر سلافي، واشرب وتر واسكر بخير سلافي. هذا شراب القوم سادتنا، وقد أخطى طريقة من يقول بخلافي. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك وذكر الذاكر. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك وذكر الذاكرون. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكرك وذكر الذاكرون وغفل عن ذكرك وذكره الغافلون. ربنا انفعنا بما علمتنا، رب علمنا الذي ينفعنا، رب فقهنا وفقه أهلنا. للقدر أنثى وذكر، رب وفقنا ووفقهم لما ترتضي قولا وفعلا كرما، وارزق الكل حلالا دائما، وأخذ الأتقياء علما، نحظى بالخير ونكفى كل شر، وأقر بالرضا منك العيون، واقض عنا ربنا كل الديون قبل أن تأتينا رسل المنون، واغفر واستر أنت أكرم من ستر. اجعلنا ممن يسارع في رضاك، ولا تولنا وليا سواك، ولا تجعلنا ممن خالف أمرك وعصاك، وحسبنا الله نعم الوكيل. صلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. الفاتحة إلى حضرة رسول الله سيدنا محمد بن عبد الله صلى الله عليه وسلم وحبه وأخوانه من الأنبياء والمرسلين صلوات الله وسلامه عليه وعليهم أجمعين، ثم إلى أرواح البيت رسول الله وأزواج رسول الله وأصحاب رسول الله والتابعين وتابعيهم من تبعهم بإحسان دين ثم رسول الله أحمد بن عيسى وابن عبيد الله وعلوي بن عبد الله علي بن علوي خالد السلام المسند العظام بقيل مقدم محمد بن علي بن ساداتنا نبي علوي علوي الغيور ما أخواني وابن علي محمد مولى الدويلة ونقوم ثاني حباب عبد الرحمن السقاف ووصول أفريق بكر السكران وابن علي وشهاب الدين قطب الملاء عبد الله العروس الأكبر وابنه أبو بكر عدنان من المحضر علوي بن عبد الرحمن أحمد بن علي صاحب مريم فخر الوجود الشيخ أبو بكر بن سالم وأخي عقيل بن سالم، ثم إلى الشيخ محمد جمال محمد مولى عايدي، ثم إلى عبد الرحمن محمد مولى عاشر يوسف بن عبد الحسن وابن عمر أحمد محمد الحبشي صاحب الشعب قطب رباني الشهب القدر الجيلاني أبو الحسن شادري وابن المغربي والأئمة المجتهدين والمفسرين والمحدثين والفقهاء والعلماء العاملين وأهل طاعتك أجمعين، ثم قطب الأنفاس حبيب عمر بن عبد الرحمن العطاس والشيخ خليل بن عبد الله بارش قطب الإرشاد وغاية العباد والبلاد الحبيب عبد الله بن الحداد أحمد بن زين الحبشي عبد الرحمن الفقيه وما الآبار أحمد بن عمر هندوان محمد بن زين مسميد عمر بن سميد أحمد بن عمر بن سميد حسن بن صالح عبد الله بن طاهر وأخي طاهر عبد الله بن مرعي علي بن عبد الله السقاف ومرطه الصافي
الثقفي، عمر بن السقاف، علي بن حسن العطاس، أبو بكر بن عبد الله العطاس، ثم الجد بن الحبيب علي بن محمد بن حسين الحبشي، محمد بن حسن العطاس، حبيب شيخان بن علي السقاف وأصول موفرهم، ثم الحبيب أحمد بن عبد الرحمن السقاف بن الحبيب عبد القادر بن أحمد السقاف، الحبيب محمد بن هادي السقاف، ثم إلى الحبيب عبد الله بن عمر الشاطري وابن الحسن جميع إخوانه وأصولهم وفرعهم، ثم إلى أرواح كافة الأولياء والصالحين من كان حلت أرواحهم من مشارق الأرض إلى مغاربها، ثم إلى المصنف الكتب الإمام النووي وزين الدين المالباري والإمام السيوطي والحبيب أحمد بن محمد بن سميد، ثم إلى أرواح أولياء البلدة خصوصا صاحب الحضر المقام الحبيب جعفر بن شيخ السقاف سيدي الوالد عبد السقاف وأصول وفرما، ومن حضر في هذا المجلس سابقا ولاحقا، ومشايخ بخور وكرامة ومشايخ قهوة بنية ومشايخ ديك التوحيد أينما كانوا حلت أرواحهم من مشارق الأرض مغربها، ووالدينا ووالديكم وأمواتنا وأمواتكم وأموات المسلمين أن الله تغشاهم بالراحة المغفرة وبركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم ونفحاتهم بذا حالنا وعليكم وعلى طلاب العلم فتوح العارفين، وجعلنا وإياكم وإياهم من العلم العاملين، كتبنا وإياكم وإياهم في ديوان العارفين، وأن الله سبحانه وتعالى يجعل علومنا حجة لنا لا حجة علينا، وشاهدا لنا لا شاهدا علينا، تولى عمرنا وعمركم في طاعة الله، وفقنا وإياكم لمرضاته، وجعلنا وإياكم على عبادته وطاعته، وأفد علينا وعليكم الإسلام والإيمان، يحيينا عليهما توفنا عليهما بعد عمر طويل في طاعته برتف وعافية، ويهدينا والمسلمين وعافنا والمسلمين، فرج عنا وعن المسلمين، ويكفينا وإياهم شر مصائب الدنيا والدين، ويغفر ذنوبنا ويستر عيوبنا، وفرج عنا كروبنا ويصلح قلوبنا، ويقضي حوائجنا ومطالبنا، ويسر أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا، والسلام والعافية في دنيا دنيانا، وأن الله سبحانه وتعالى هدينا هدي أولادنا، جعلنا وإياهم موفقين هادين مهتدين غير ضالين ولا مضلين، وبنيها أن الله سبحانه وتعالى يبارك المولودة مدينة نادى نور رحمة، أن الله يجعلها من بنات السلامة، وأبعد من كل عين وشيطان وهامة، ويرزق لها طول العمر معكم من الصحة والعافية التامة الظاهرة الباطنة الحسية والمعنية، ويجعلنا من أهل الطاعة ويجعلها من أهل الخير، ويرفع عنها كل شر نبوس وظاهر، وعلى هدينا يكون صالحا، ومنه السلف ومنه الآباء ومنه الصالحون في مثل هالجلسة نويناه، وما قصرنا ما طلبناه إلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم من الضالين آمين. اللهم يا سميع الأصوات ويا مجيب الدعوات اسمع أصواتنا استجب دعواتنا، إنك لا تخلف الميعاد، ربنا تقبل منا إنك أنت السميع